گوستگی روچا عراقی کردستان دمگ سلیمانیاها آجوی دوستن کردانی گل کردستان ورکر پارٹیا سی سلا بندیں جنگولمتی سلا مانداشتگا ورکر پارٹی 40 سالہ گیشن کے ترکیہ چیردستن کردستان آجوی یاترا جنگا بودتگ گوستگی روچا مراگشہ سی جنگول کے شانتا 15 زالبول او 15 مردینا بیسے اوزات سروکیا اوتی سلا بنداتگا ای مراگشہ عراقی کردستان سروک عراق و ترکیہ سروک نندوک بودتگا سلاحان بندے مراگشہ PKK یا کردستان ورکر پارٹی نامی سروک جنگول بانوک بیسے اوزاتا وتی گuştan kita گuştag. Demokratik değişim ve dönüşüm sürecine ivme kazandırmak üzere oluşan barış ve demokratik toplum grubu olarak burada bulunan ve tarihi مرچی مائدہ وتی رحشون عبداللہ اوجلا نے لوٹ پدات کگے ما آجوی ایمنی و جمہوریت لوٹو کے مرچی معاشو دیما دستوات وتی سلاحاں بندے گئیں گو ہمیں واہگا کہ اے پا میں مردما پا ترکیا پا میڈل ایسٹا وشم استاگی بھی میں مردم ایمنی بروبری جمہوریت لوٹا ما گو نیکن واہگا ایمنی و جمہوریت وشت کنے ما şerriye ve hakdare. 2025 günü açıklamasında dile getirdiği çağrıya cevap olarak چاہے اے جنگ آسر بوگا کہ 40 سال کوہنے اون ریچی آسر بیت بلے جو ستشن کے PKK کارندہ سلاحانی دور دے گے بدلا سلا پرچا سوت کگا اشیو باز پس ثبوت کنا چشک کردانی گورا آس مزن بستارے و رویدگی ست کیاس آس نوکیں بامیے بنداتے یاگوں اے سلاحاں مہر درشانی کہ کرد جنگول سلا اگا کرد دستان ابو گڑا کسی امبی یا زاشانیے ہمیں سلاحاں 40,000 مردم کشتگ